السلام علیکم گائز، میں آپ کے سامنے علی بھائی، آپ دیکھ رہے ہیں اردو سرائیکی ولاگ۔ آپ کو بہت بہت عید کا مبارکاں تھی ڳیاں، عید الفطر تساں ادا کر گھدا ہوسی۔ ماشاءاللہ اساں وی عید الفطر ادا کر تے ہݨ دکان تے آ پہنچے ہیں۔ ماشاءاللہ تہاکوں ݙکھینے ہیں کہ ساݙی دکانداری کتنی تیز رفتار اچ چلدی ہے اور ساݙی دکان تے کتنی جلدی اچ مٹھائی وکدی ہے۔ تہاکوں پچھلی ویڈیو اچ وی ݙکھایا سے تے ماشاءاللہ تے تہاکوں ݙکھیسوں مٹھائی کتنی تیز رفتار اچ عوام گھنسی اور کھاسی تے بوتل وی عوام پیسی۔ تہاکوں بوتل دا فریج بھریا ہویا او وی ݙکھینے ہیں۔ ݙیکھ گھدا سو ساݙا فریج بوتلیں نال بھریا پئے تے ماشاءاللہ کافی دوست احباب وی مٹھائی گھن ڳن تے بوتلاں وی گھن ڳن تے ماشاءاللہ کہیں بھرا کوں وی بوتل دی ضرورت ہووے، مٹھائی دی ضرورت ہووے تے یا ول لیز پاپڑ تھی ڳیا اچھی کوالٹی دے ضرورت ہووے، ساݙے نال رابطہ کریسو، اساں تہاݙے کول ہوم ڈلیوری کیش کر ݙیسوں۔